وزيراعظم شهباز شريف سرڪاري دوري تي سعودي عرب پهتل، مديني جي گورنر شهزادي سلمان بن عبد سلطان جي وزيراعظم سان ملاقات، شهباز شريف وفد سميت روضي رسول تي حاضري ڀري نفل ادا ڪيا، مريم نواز به سلام پڙهيو، فلسطين ۽ والاريل ڪشمير جي مظلوم مسلمانن جي حق ۾ دعا گهري، وزيراعظم شهزاده محمد بن سلمان سان ملاقات ڪندو. آء جي سنڌ غلام نبي ميمڻ سکر پهچي ويو، آء جي اڄ ڪشمور ۾ امن امان جي صورتحال بابت اهم اجلاس جي صدارت ڪندو، اجلاس ۾ ڪشمور، ڪنڌڪوٽ ۽ شڪارپور ضلعن ۾ ڏوهارين خلاف جاري آپريشنز جي حوالي سان بريفنگ ڏني ويندي، جي آء ٽي طرفان آء جي سنڌ کي پريا ڪماري معاملي جي جاچ جي حوالي سان به بريفنگ ڏني ويندي. سنڌ هاء ڪورٽ جي چيف جسٽس عقيل احمد عباسي هڪ مهيني اندر صوبي ۾ امن امان يقيني بڻائڻ جو حڪم ڏئي ڇڏيو. ڪراچي ۾ اسٽريٽ ڪرائم ۽ ڪچي ۾ شهرين جي اغوا وارن واقعن تي سخت ڪاوڙ اظهار. ڊي I جي سکر کان ڪچي ۾ ڌاڙيلن خلاف جاري آپريشن بابت اڳڀرائي رپورٽ طلب. ڪراچي، سکر ۽ لاڙڪاڻي ڊويزنز ۾ امن امان جي صورتحال بابت صوبائي جسٽس ڪميٽي جو اجلاس. I G ۽ D G rangers پاران امن امان جي صورتحال جي حوالي سان رپورٽس پيش، سنڌ هاء ڪورٽ جي چيف جسٽس چيو آهي ته امن امان جي صورتحال خراب ڪندڙ عنصرن کي انجام تائين پهچايو وڃي، ڪو ڪيترو به طاقتور ڇو نه هجي ان سان رعايت نه ڪئي وڃي. پريا اسان جي نياڻي آهي، رڳو پريا ڪماري نه پر ٻيا ٻار به اغوا ٿيل آهن. رڳو پريا واري معاملي تي هائپ ڇو آهي؟ اسين پاڻ به پريا جي خاندان وٽ وياسين، ان قسم جي مسئلن ۾ مددگار هوندو آهيان. پي پي اڳواڻ سيد خورشيد شاهه جي سکر ۾ ميڊيا سان ڳالهه ٻولهه، چيائين نواز شريف سياست ۾ ڪٿي نظر نه پيو اچي، 300 يونٽ بجلي مفت ڏيڻ واري اعلان تي عمل ڪندي سولر سسٽم آندو پيو وڃي، پي ٽي آء باني جي حڪومت احتجاجن ذريعي نه پر پارليامينٽ ذريعي ختم ٿي. ڀارت 20 پاڪستاني شهرين جي قتل جو اعتراف ڪري ورتو، ڀارتي بچاء واري وزير راجناٿ سنگهه برطانوي اخبار جي رپورٽ جي تصديق ڪري ڇڏي، سندس چوڻ آهي ته نريندر مودي واضح ڪري ڇڏيو آهي ته اها پاليسي درست آهي. برطانوي اخبار the guardian جي رپورٽ ۾ چيو ويو هو ته 2020 کان هن وقت تائين ڀارتي انٽيليجنس اهلڪارن جي چوڻ تي 20 پاڪستاني شهرين کي قتل ڪيو ويو آهي. پاڪستان پاران شهرين جي قتل جي حوالي سان ڀارت جي دفاع واري وزير جي چڙ ڏياريندڙ بيان جي مذمت، پرڏيهي وزارت جو چوڻ آهي ته پاڪستان ڀارتي مداخلت جا ترديد نه ڪرڻ جوڳا ثبوت فراهم ڪيا، ڀارت پاران ڏوهه جي واضح اعتراف تي عالمي برادري سندس گهيراء ڪري. پاڪستان جارحيت خلاف پنهنجي خودمختياري جي تحفظ لاء پرعزم آهي. ڀارتي حڪمران نفرت جوڳي بيان بازي جو سهارو وٺي رهيا آهن، اسان جي امن جي خواهش کي غلط نه سمجهيو وڃي. ڀارت ڪا بيوقوفي ڪئي ته منهن ٽوڙ جواب ڏينداسين، بچاء واري وزير خواجه آصف مودي سرڪار کي خبردار ڪري ڇڏيو. سندس چوڻ آهي ته ڀارت اليڪشن جي چڪر ۾ اهڙي ڪا حرڪت ڪرڻ کان پاسو ڪري جنهن جو کيس نتيجو ڀوڳڻو پئي، ڀارت پاڙيسري ملڪن جي ذريعي پاڪستان ۾ دهشتگردي جي سرپرستي ڪري ٿو، ڀارت ۾ ايتري جرئت ئي ناهي جو سڌي ريت حملو ڪري. سيڪيورٽي فورسز جو ڊي I Khan ۾ ڳجهي اطلاع تي آپريشن، 8 دهشتگرد مارجي ويا، I S P R موجب آپريشن دهشتگردن جي موجودگي جي اطلاع تي ڪيو ويو، مارجي ويل دهشتگرد ڪيترين ئي ڪارروائين ۾ ملوث هيا، پنجگور ۾ به سيڪيورٽي فورسز جي ڪارروائي، ٻه دهشتگرد مارجي ويا، مارجي ويل دهشتگردن وٽان ڌماڪيدار مادو ۽ هٿيار هٿ، I S P R جو چوڻ آهي ته مارجي ويل دهشتگرد سيڪيورٽي فورسز ۽ شهرين جي قتل ۾ ملوث هئا. ۽ سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ پاران واڌو ڀاڙو اوڳاڙيندڙ ٽرانسپورٽرز خلاف ڪارروائي جي هدايت، ٽرانسپورٽ اٿارٽي سنڌ جي سمورن آفيسرن جون موڪلون رد ڪري ڇڏيون، شرجيل انعام ميمڻ چوي ٿو سنڌ حڪومت عوام کي هر قسم جي رليف ڏيڻ لاء پرعزم آهي، مسافرن کي پريشان ڪندڙن کي معاف نه ڪيو ويندو، واڌو ڀاڙو اوڳاڙيندڙن خلاف مهم عيد کان پوء به جاري رهندي.